les familles, sont dispersées. Elles ont hérité d'une histoire. même لو تحوسنا في ليستوار نقرا ليستوار هذا لا يطول اللي شوفها نستحي ولا شوفها نزوخ زمان نزوخ سلي فالور اغي سزاينا بزاف بوتيتر اني ذا يون يستار الشهود يا باغ اكزومبل ذي الحق يبقى سيدي يديروا حن سي الهدنه يديروا فايك يعرفوا لا قد تودرين بيد شي نبيس كان مازال تمسلاي تقبايل تنسى هزيك الوقت لافريك دو نور ولاش تستعرف حاله عندك منين يروحن يستعمل بني هلال تاياكي وبني هلال روح بيان سور او 1054 1054 le 11e siècle. Alors, c'est بني هلال بني سالم عبدج لو كذا بدا يكسب بلو كروند تريبي دي بني فهذا بدا يقدر روح عند السيده جبت اسمه دشكال في الكنين فاطميد سيكي يروح سي لي فاطميد ديبلاسينا ديين سي افريك دي زونسي المهديه في تونس يروح سيتي en 972 de Jésus, ils ont déplacé leur capitale vers le Caire après qu'elle soit construite par les Berbères. Le Caire a été construit par les Berbères. Ils ont déplacé leur capitale vers le Caire. Les Abbasides, parce qu'ils sont en concurrence avec les Seuls. Ils sont ennemis et en concurrence, bien que les deux dynasties sont chiites. À la différence, les Abbasides, les chiites Abbasides, et les Fatimides et les chiites ismaélites. Voilà. Ils sont un petit peu neutres, ils se faisaient concurrence. Alors, on a des guillemets, on a fait des carrels pour approcher les Bagdad, mais ils ont laissé derrière eux les Zirides. Badis, الجنتي اللي يحكم مي سو لور اوتوريتي بدي يسجل يحكم يتشاور فين يخدم ماشي كان لما زعما يسدني كما نشوف يسوق خاطر سميت شي لو كان يضحكوا كي تكشف لي الشيعة تاع فاطمي تاع الافريك دينار اتا تقالوا وتوهبوا خاطر زعما درجه سمعت راس ادو غلط كشطار غوص ادو غلط كشطار غوص alors les Fatimides سميتو سميت ديكش مجلس يلاه موز كانوا كما صغار تروحوا للمزيان تروحوا تدخل من الحيج الافطار زي كيحكوا الافطار سكان ثموت من تونس ثموت من ليبيا مصر وبعد شمنا هنا اسمع رحنا تروحوا لها الحج سلاني يمشوا ولا ديال الشعيب في إسرائيل المزيان ils sont très sensibles. Ils sont très sensibles, surtout quand il s'agit d'injustice commise à l'égard de quelqu'un. Ils sont solidaires. Le truc est que le sentiment est que les Algériens ont pour la Palestine, parce que c'est ils ont toujours ce sentiment de défendre celui qui est la justice. Voilà. Au bas de chez nous, Wakim Abou Abdallah Misqa. يروح هذا حوج ينودى في الجروب المازغ البربر دونت إلا أونتوندو يشمد جرسان يشمد جرسان يسمى ولا ربي نسمى كذا وكذا الدراسين كانوا يزيدوا مساكين وستين شنو يزيدوا فريمون إيباني يزيدوا فريمون ترونسبورتي بار لي زيبراسيون كل يوم ينقسم كينيو سميتو خاطر بوندون ديسكسيون شو سميتو الحاج بيسك الناس في مصر سي مصر نروحو سيتو كلهم كنا دابا نروح نزدو هنا بدر مصر
غادي يدير بدل ما سوا دي جون ينوغنا يتسرو ويقول لي ما شوف يغني ساعه حتى راحه ولا شي توا شوفتي ولا شي انت الى ميسيوني حضر بس كتحس انت ما يسمع مزيان تقول لي ما راسك شغل شي هذاك كيعمل شي ساعه ثم السنه ثم سنين هو اللي ما الواجب يدير بالله اريد ساكن ما ساكن سطيف في قرن 40 بون سي لا تريبي يقشع اسكو سكينا الناس نسمعنا شو يقال يسلحر يبدا يخدم الوقت النيم لا رستم هذيك حكم من الجزائر كذا اسم ساكن في تونس اسم ساكن الزغلبيد في تونس الزغلبيد يقال إلى روسي الناس وقال ظل نكون لقيت ساعة في الأول في الناس إلى قولة نتصغر الناس اللي كانت في الناس إلى قد ندخل العسكر باش كنا نصدق الناس يخدم العسكر يبدا الناس يلقى كونتر الزغلبيد كونتر لي روستوميد الان اللي يحكم من السندينات ولا يزيد صيف ils ont commencé en même temps يشجع سي كيدير يشجع le maître à penser وكيقرنس عبيد الله المهدي وكي روحنا نزورو عبد الله الشيعي ابو عبد الله الشيعي وكي يشكاس نزيد يشكا ميتر à penser وكي عبيد الله المهدي دايور ينيسن ابو عبد الله الشيعي كاين اسم يمازغ كي تعاون ينيس حتى هي ديال الامام المهدي انا دي سرسن كلش غالز مكنس ومن بعد اون ميم طون ثاني رحت عبيد الله المهدي كاين يبغى يبريزونتي من بعد فهموا الناس مي سبحان عبيد الله المهدي كاين با ندير لا دير il a éliminé عبيد الله الشيعي Abou Abdallah Chiri, il l'a éliminé, c'est le seul qui connaît son secret, il fallait l'éliminer. Il a déclaré la guerre contre les Arnabites, contre les Aristomites. Il a constitué sa dynastie fatimide, il se met à Fatima et il laisse Mohamed. À partir de là, c'est la proclamation de la dynastie fatimide, elle s'est faite en 909 de Jésus. Mais en 972, l'extension des Fatimides s'est faite vers l'Est, contrairement à d'autres trucs qui se faisaient vers l'Ouest. Il l'a fait vers l'Est, et pendant même à la tête d'une grande armée imazigane, il réussit à cette vie où الجوهر السقيلي il était la Sicile وين pour te dire qu'ils n'ont pas confiance c'est un petit peu lâché à la canon mais tout de même ils ont construit le cœur on va dire une fois que le cœur a été construit il a transplanté sa capitale il a نقل في تونس ومن بعد المهدية toujours في تونس ومن بعد بنت على الكعبة يجدكم كنيس لزيريد لا فامي زيريد الزيرين يجد تحكمن اما ناس الدواء ولكن قرنس ساكنين زيريد دي مزيان ناس تين فامي مي لي فاطميد يقوم با تاع دي مزيان نو لي فاطميد نو قرن شوف بعد يابي كانت شوال كي ساكن توبي ساكن الناس كانت شوال إلا كي était الوالي on peut dire le général de la région الوقت حماد il a reçu ordre de la part de Ziri d'étouffer la révolte qui était là à se faire de la région. Il a étouffé en même temps, c'était en 997. C'était en 997. ومن بعد سميت حماد en même temps يولى عمي ساكن باش الوقت
Il ne fait rien, il est là, obéissant. Mohamed Ali, il voulait avoir son autonomie, il voulait avoir une autorité, il voulait faire quelque chose. Il a commencé à construire dans le plus grand secret le Qala'a. Mohamed qui est là au plateau. Il a construit. Il a construit presque 10 ans. Il faut il s'est proclamé dissident de son oncle paternel. ومن بعد راح داك الشيء كيشرع السكر كل يوم الى سرني محمد الى سرني انا ماشي كني مسؤول هذه خدمه ومن بعد بوندون السيجن هذا السيموت يرومبلاسي سيد الميس وقت كتولد ميس ومن بعد سمات في المواعظ بإذن الله اسميس مواعظ تيمون كيقرا شوف il a adoré. il idolâtre. Il idolâtre. Alors, moi et Zaki, il est pratiquement de la même génération que Hamad. Ils ont dû jouer, même ça y est, certainement. On bat مسفهما وين ما يزني يكسد الفلكني لومباردو يخدم وعلى عنده يحكم محمد Zaki il a déclaré la naissance de la dynastie hamadite. On parle, qu'est-ce qui s'est passé? C'était en 1014. 1014, c'était 7 ans, il a l'embargo في القلعة النمس. ومن بعد ولاد واعزني ولاو باللي وانتقلنا لفاطميد ولات il a pris le courage en 1042 de déclarer que la dynastie zéride est autonome des Fatimides. Il y avait marre de recevoir des ordres syriens alors que هنا ils n'ont rien à voir. غادينا نخقل ومن بعد سينا ولادني لي فاطميد وعطاتني الحاله مشى لامي وقال هنا الصوت خرجوني الديناستي جبدني ما نزل لا فهمت باللي en même temps des massacres يزكي الشوال الزنكر سقسا دا شو كاين سي لي تريبي نوماتيك ديسكارنا كاع ولا العرب دا شو فايديك فمان دوك سميت سادرة الحشيش ايش كافي شوف السن يحنا بويز واحد ميزان نعرف يعني تبقى يسمع فرات سما فيها ايه نشتري سهل اي ساعه كانت انا كنا ايه نسفني العقود شوف فيه كاع كلش الافريق ديالو ايه كاع سنين ماشي يسدني في كم نعرف فريق ثوبان روح انت ثورة يقول سيتي باراسي باسكو سكان الناس هذا سكان الناس الشوال سيتي باراسي ديرو خرج زادي دوزيام ناس في بيار دو كوفي قانون pour se venger de ceux qui se sont déclarés comme étant يفرشوا على السدينه بعد سينا ورحنت بارتروار روت يوث ليتورال تاع لو بلاطو تاع الصحراء يسوسون هنا ومن بعد دهيمن زعما في كثر الحيضه ديال خاص يجهد فرصه هذا وثي غيسي الوغ لا حاول سنت لا حماديت ils ont déplacé leur capitale ديال وقت من مساكين نصر بن الناس il a construit le Caïd, la nouvelle capitalisme, il a déplacé sa capitale de haut plateau parce qu'il était tout le temps sous les coups du boutoir des Bniyens. C'est les Makiens. Mais dès qu'il a la dynastie zéride, il a quand même reçu de très gros coups, puisque في السيد تنجوي باسكو زعما الدنيا نتاثي البوكليه لي زيريد vraiment l'Ahmad plutôt. Le zérite qui était le plus bus, c'est une drogue.
الور دينا الناس ربنا الناس ديبلاسي ديال الكابيتالين vers Kayes, je ne me rappelle plus de l'année, c'était, disons, maintenant, au XIIe siècle. Au début du XIIe siècle. D'ailleurs, نقل قرنص الناصرية. في الناس يقال القبائل الطفل كان كوالي بكاي باسكو بكاي كان كوالي لا قبور القيمة غير القيمة كاين ديالنا. القيمة كاين اللي اسمو يتصنف في الناس اسمو يتصنف في الناس ليس واحد كاين بعد سينا الصغارين الجزائريين المدنيين المحمديين المدنيين المرابطين باسكو دي لوطر كوتي سي الدولة المرابطة لان كيديسيني دولين سي السنغال وموريتانيا والموريتانيا. Alors, pour la première fois que l'Afrique du Nord a été sous l'autorité des Senhadja, الجزائريين دي السنهاجيين، الحماديين دي السنهاجيين، المرابطين دي السنهاجيين. ومن بعد واحد الموحدين كيما اسمه اسمه الموحدين زال الموحد يا باب بن تومرت qui a eu l'idée de faire un hakim. تما كيقال الموحدين ومن بعد تيموت بن تومرت كيموت en 1230 خاطر هي تيكولد ça m'échappe كيفاش ولكن. Mais il a laissé à sa place un général خاطر بن تومرت اللي سينا تفيلات المغرب. أم كيدي ملا داك عبد المؤمن كيدي في كايز. الكايز أم كيدي ملا باسكو بن تومرت يروح واحد ياخذ مع الموين اوريون ياخذ الحيج يحفظ باش يحفظ مي بيان سور اون بوبين ولا هذا شو يقال له تما تنتقل عبد المؤمن كاين في كايز يستاوي فينا انت ولا هكا بن تومرت كان بدا يكشم غادي ياخذ السكر العرش comme quoi il n'est pas c'était quelque part un fondamentaliste voilà. وبعد سينا لي كونتاكت كي عبد المؤمن كي ولا سي انتيليجون زعما جون كلهم الناس يقراو على الشرق الناس سيني فيها فرق الشرق الباكي الناس كانوا كيديروا انت عبد المؤمن كيم الى دو نيدرلند تلمسان سي دو لا تريبو الكوميا كوميا سي تريبو كي سينو وبعد تسميه مثقار ابن توماس قبل هذا الشيء البغيس ils ont gardé ça ce quand ما قال السيكو خاطر كاين كيف غادي تخدم العسكر اسمي بيان جدا كلهم وغادي يزون تزيد اللي كتب بنتهم تيموت ولد الصبح ما عرفتش زعما كيتي لا نعرفش بعد سينا لا كومونسي il s'est attaqué d'abord la dynastie المرابط ومن بعد لا ديناستي الحماديت ومن بعد لا ديناستي زيد يستخدم في ثلاثة il a réuni. Quand il a trouvé en son chemin les Bni Selim, il a déclaré une guerre. يقال مقل يخمم الناس ولا انسقط ومن بعد بويثنيت الميد الوراني الميد الماروك كيسني وكال ديالنا الناس من كل حوايج خاطر ils avaient besoin d'eux pour ces guerres contre les Espagnols et c'est ce qui a fait qu'il les a déplacés à Sina ومن بعد سينا من حوايج الناس c'est ce qui a fait que surtout les sources du Maroc, ils sont concentrés. يعطيك الصحة. صار une question je ne sais pas est-ce que c'est le montage. Nene Kesmi, l'Enwid, c'est une subtilité d'histoire. Je ne sais pas ce que j'ai le montage. Nene Midrohan. يلا ديزيرتين تفضلوا في غنها روحهم باسكو ظلام بلا تناولنا الدرة تناولنا الاسبان خلا يقيم هذاك في القبائل ils ont créé par exemple des zones d'Ali sans les citer Non, il y a de toutes les générations, de tous les temps, il y a eu toujours des déserts.
ceux qui venaient d'ailleurs, ما سميتكش منهم من هذاك. ما paraît-il au fait il est d'origine française, ذاك كاع كودا. وقبل سميتكش منهم فهمتي ذاك كاع كودا. Je me rappelle pas sur la famille, mais c'est lui-même qui leur a dit, voilà, je suis venu de telle région, de telle région, de telle région. هو شو تبي وقبل- وقبل تشبههم ديجا قبل بون انت الميرث ما تكونش سينو ديستوار تاع عمر سميتها بالشدة ديال التراود تو عباد السيد بلي عمر كرجع هاد النوغات توجور خاطر غير ناقل كاين كيف قاسي نروح كيف قاسي كاين كيف قاسي وقبل نهضر في كيف قاسي يعني كيتقارن يتجنب كون ديستوار فاصون كيفاش يخدموا وسنايدي تكري كيف المسلمين كيعطيك الصحه نبدا داغ تسي الحكم وشرطوح ليريتاج ناف قاسي يوم بعد ابري نروح على ليستوار كي فوالا النوغال الي مرافون انسيت كان امس تشمات مور القبايل اي غير توجور تقبايل والنفايات دارت دي مرافون يهضر مع فرانكيلي اشو الدنيا دابري مي بروبر ريشيرش وفاد بلي امرافون ديما زعما يحرر هادي بور كومونسي شو بدي غادي كاين زال المرابي سيدي السمهاج السمهاجي ils sont partis ici روحوا للسيا وغندابا une bonne partie de ça au contraire كيزما غاديين لا واش محسوب خاطر زيك التمين غا يخدم من وقبل نوضع لنا خاطر غير تجي زعما باغ بوين دي ناس السويد مسمراجين العباد بغض ولا شطح كثير نرد لي امراه اللي مازال يحرورا وساند يون سي مروك باسكو اللي عندنا الدوله انسان شجع عندني دار قالت مور في القبايل يوكل الصغران دي وساند سيليباتير ومن بعد ابري زوجنا قلت لنا كان كليشي انا وانا زوجك صغيرين سي بور سا قال خوالي وكو مرضون قالنا غير خوالنا كل هذا تعوز زين قاس سيدي اي غير خاطر غران كما كتنوض مزوال وشيني ولكن يديروا حنا كني باسكو وني غران يكون سيدي تزي ومن بعد ابري داغان سيتادير اون دو با فير لا ماغاماغي إمازيغان سميت إمرافون إمازيغان سوا كي سون دوريجين ديهن الغرب المغرب تاع مورت مزهر خاطر مورت مزهر سي لاتلانتيك يعني لا ميار روج مي جينا الوقت نهضر في الشغل هادي داغن يتموت القضايا داغن اوك إمرافون مثلا إمرافون سن با دير جد سن يوسف ساقيه الحمراء ناشو سي فو تو سا il n'y avait pas autant d'éditions peut-être au sein des centaines de cents فرق ديسي هذا فرخن داغن ودي غير الروس من داغن القبايل وغادي ندير مرة سي طاسي خوان ونكتمل زمان كشنا ساكن مي كتجرى سيوت كيف قال زيد سيدي لك دابور الا نقدر نقارن الشرفاء ولا نقدر نقارن المرأة فوق الديفيرونس خلينا سي برافو من الشرفاء صح الشرفاء سي لي نوبل سي رقم نوبل de noblesse, de descendance noble. Et ça ne veut pas dire que Sharif, Shurafa, Ghara, à un moment, l'amalgame, il est là. C'est-à-dire que la société ne fait pas la différence entre ça et ça. Nous venons garantir les Zara. Alors, la société, on est Ghara, on est Arabe, on est se déclare, on est se réclame, on est qu'est-ce qu'on a connu le visa nice. Tchérani, on est dans la bande. Alors, il y avait trois vagues. وفاك يديروح التي الناس الجهول يديروح سي الشرق يديروح سي الشرق طال البيد تونس وحد يجي بور بروباشن بور بور بوار شغل مدينة يجي لا اسوندي افوار لا سوسيتي بلوز اون بيان كو ناناك بليك نشر الاسلام سيف مي يافي دي راجون كي لو ريشابي
il fallait les pénétrer d'une manière ou d'une autre. Il y avait une deuxième vague, Asmiradine, le Mourabit Tawakin, بعد Mzarwan, ou la région pourvoyeuse de Marabout, c'était le figuier du Maroc. Le figuier, c'est le figuier. Je leur fais ce qu'on a parce que c'était une lutte commerciale des plus importantes. Il fallait passer par le figuier, la maçon. Voilà, c'est Pchar. Voilà, c'est la montagne des Pchar. soit alors sinon دينا يتخدم وين ساعات شيتو صورتي يغرد شيتو حد يخدم التجاره اي توجور on remonte la Suisse à la prophète. Il y a une troisième vague qui est si longtemps aussi. Maintenant, c'est de la généalogie. Il trouve un moyen de trouver un chemin. C'est la lignée. Ça, c'est faux. Bien sûr, الوقت التشيني تاعنا الوقت سا ما صورتي ما حد يتخرج. الجو ياخذ لي دات باسكو بور سيتي باش خاطر باش يضرب الشجره. ميلو ابري نغاشو خاطر تقسطي الدرار دار 1492 نو Non, وين 492 c'est l'Andalous. اسمي مرافضه اسمي غير الجرونات اسمي غير الجرونات. هي مرافضه C'était la période. On va dire qu'il y avait ça a pullulé, la plus grande vague de Kabylie, c'était vers le 17e. Voilà, justement, في لا فاغي Oui, parce que c'est une région qui... بون سمحي كوبري غاك يعجبني كي ندير هذا الشيء يعني سمحي روحوا وغال سميت الساقيه الحمراء نخدم لا جينيالوجي دينا وين يحوج درسوا faire passer pour tel. La troisième fois. هذا حس ديالو اللي خدم لا جينيالوجي سيتي محددين زعما ديالو الفيزا الوقت الفيزا pour se montrer pour faire un net بعد شي ناس تسموا c'est des groupes c'est des groupes وبعد ils choisissent une destination هذا قيم طريقهم صغارين يبغوا الناس دابور يلتطون يصون دو بيتي بينات الوالي ناس كيلاو نتزوال لا ça me calme. Non, moi, je suis à la partition bas de l'étage. Et chacun part dans une direction donnée. Réservoir élaboré une stratégie de... Généralement, tu vas dans un lieu. Les pieds, tu sais, par curiosité d'abord, ensuite par étonnement, par... Il y en a rien à voir, c'est des mots. C'est ce qui fait que Batsina, bien sûr, il regarde la famille la plus puissante du village du groupement néer, il demande à avoir... On les sensibilise encore mieux. Non, monsieur. Il est la race, c'est-à-dire à partir de là, que ce soit il s'est implanté dans les parages, de toute façon, ça continue comme ça. Quelque part, ça veut dire que c'était un petit peu la balance qui a permis, d'une certaine façon, la stabilité de la société, quelque part. Et puis aussi la stabilité dans le sens où il y avait toujours des cas. Il fallait que quelqu'un qui se déclare neutre règle ce même conflit, ce même truc. أرجوك القفايل اسم إمرأة on les trouve uniquement en Kabylie, non? On ne trouve pas d'autres. On اسمها اسم امرأة. Mais un nidrat. On les appelle Shurafa. Je suis des missionnaires, tout ça. On ne dit pas Marab, on ne dit pas les Marab. مرابط كاينين مرابط ما يلي يتكزيع يساوي مي دون شي سوسيتي عندها نظام كاينين شرفاء. النهضره في المرافض مشيت تشميات مورد القبائل اللي تشمل ليسكرينسي. La plus grande fac, c'était le XVIIe siècle. La plus grande fac.
Bien sûr, il y avait des éléments qui sont arrivés. Ainsi, Par exemple, vous هذا الدم مزورون ديبولون en Kabylie et Oudris. Oui, c'est lui qui a construit. هذا اللي خدم الطاير ولا دو كودرار شو المكان ابن خلدون يغرى بورس. Oudris c'est Les Oudris. anciens. Voilà. Donc c'est comme ça. On va de ça d'où bien sûr, ils sont venus. Oudris, ça remonte quand même à pratiquement au 13e siècle. Il était là. 300 مع ساعة سنين. 13e siècle, deuxième ou troisième siècle, je pense pas. في كذا التنيت سوق زي تروح يلعب. Mais pour dire, sur Berlin, c'était des vagues, ça n'est pas arrivé. Au bas même dans un village donné, le noyau, des مرضى qui font appel à d'autres qui font des gaunes. C'est des gens qui demandent à Vladimir l'année, qui demandent يفرنوا l'année, ما dit عندنا نوع notre subtilité. Pourquoi أما دي الترك أما دي روميين ils ont fait appel à مرضان باش تنعاونوا. pour la simple raison. أكيد يتقاسي أكيد. اسمح لي خاطر فاشل. D'abord, les Turcs, soi-disant, ils sont déjà mis un chemin seul. C'est parce que quand on a fait appel à eux, c'est parce que les Turcs, les pirates, أما دعوا جمال خير الدين أما c'est des pirates, c'est des écumeurs, c'est des copains, ils ont fait du mal. Mais par rapport justement au côté religieux, c'est ce qui a fait que de notre pays, parce que c'est des Turcs. تفن الليتورال كبير تفن تصل الفيل تيغنوتي لي زون سوميزا باي لادين كوم الجي par exemple بقيت كشمتي سيتي en 1510 ومن بعد لي القبائل ils ont essayé de libérer cette fille ils n'ont pas pu سيدنا عروج خير الدين أرجو خاطر أنت كونفوندي شي طوح لي اسبانيول لي شباب. تفضل خاطر تنض يوتيوب. لا زرافة روحك لا سي بور ليبيري بداية دي اسبانيول ils ont fait الحمد القاضي il a fait appel à عروج خير الدين. l'autre نسي البحر non mais il faut pas oublier que leur truc leur endroit de repli piraterie, parce que ça est toujours sur le littoral, c'était Gigi. Gigi, la zone de repli, Gigi, puisqu'ils sont tout proches, ils les ont contactés, ils sont venus avec leur embarcation, avec leur truc, leur petite flotte, ils étaient à 40, 50, puisqu'ils sont un petit peu aguerris. فريق نعطي جوست لاسيبتيليتي امشي على اللي خدعني يا ربي يستقبل لو بروميي جو سميت شنا جي روح نغنى سالمتو رواندا هاي راه نغنى تشوف عروش الا قدروا الغاليين الا قدروا الغاليين هذاك اسمح لي alors là en 1512 ils ont fait une tentative الشمال pour faire le gouvernement c'est le verbe Pour conjuguer ces forces, ils ont cerné. Ils ont fait appel à eux parce qu'ils disent Et voilà. كان الوقت سهل. خير الدين تصل ديجا سي اسمها كيس كيف ندير انت لي تورك سيتي دي بيرات ils n'ont rien des écumeurs ils n'ont rien d'islamo. que les razzias, ils sont dans cet ordre d'idées. De libérer le pays, ça a été en 1512. Il y avait une seconde tentative en 1514, 2 ans après. Et c'est dans une de ces batailles que Rhodes a perdu son bras. En 1516, Selim Toumi, il leur a fait appel le Routsa. Ils sont venus. Au bas de Kherdin, au bout de la flotte par la mer, à Rhodes, il y a des gens qui ont
Le fait déjà de القضية هكايز ديال العسكر هكايز ديال المايل en force وروحهم ils ont cerné Alger. Sia aussi. Ils ont détruit le fort longtemps, explosé. En bas, sinon, les Espagnols, ils ont été dégagés. Parce que les Espagnols ont même le Penon, le fort Penon, qui domine Alger. Donc, il y a une dawla qui nous bien sûr. Là, Alger a été libéré. Mais dans le Nil, il y avait des populations qui ont fait appel à Rouge, c'est qui le Gharb, Tlemcen. Alors, Dina, à Rouge, Tlemcen, il était sous domination espagnole d'abord. Sous domination espagnole. Et c'est pas, ils ne sont pas venus avec la force, parce que les Espagnols, ils ont fait appel, les Espagnols, dans Tlemcen pour la défendre, les Turcs ont ظلموا في الأزل. Ce qui veut dire, à Rouge, il à la tête de il a échoué devant Tlemcen, il a été poursuivi, il s'est retiré, il a été poursuivi avec les quelques éléments qui lui restaient fidèles. قضاء دي واد المالح الرياض وصراطو اما كي قلنا قاروسي واحد اسمه سافو سيراس ديال البيت قاروسي واحد دي واد المالح زعما سقا هنا كما تجي اش بيسلا خير ديال التجار ديال الجي الاسلام سويني سي ضراني كماس غابه الحال حس مليح الناس القران وبعد il avait à l'idée de se venger. D'abord, il y a un c'est connu, même les Turcs, ils ont pris l'idée qu'ils étaient hammam qui est le pain turc. En vérité, c'était un pain typiquement romain qui a été maintenu par les Massiens. Makini le pain turc, c'est une bonne idée. احنا الحمام الدكان ازدي خدمنا قالوا يستشعفون خنقيت لا خنقيت انت لا بريباري اشكال خرج اشكال انا قلت في بلي بس اشكال مستحيل داروا العسكر اسمد بضل يخلوا ثقيو جماعه التركني دارجي يسوي الواجب من الحاله ديال اجل هو اللي يجب على الحاله الدفاع C'est un défi qui va c'est un défi يسوي vraiment خدمه il était bien armé bien ومن بعد نتساو وقف لك كير الدوال ينسب هذا القاضي وين اسمه؟ La fameuse alliance. ينسب هذا القاضي يساعد المس اسم الحسن الحسن حسن هي تسيدي مسلم ابري خير تكمل من ذكر ناخذ بعد بون خارج اليونايتد نومي parce que pour qu'il n'y ait pas de conquête, نسوي ليه حكم الجي تحوس voilà وسموس انا ماشي اللي هو تزرع هي une histoire بلي تعجبس تفوتيس لا C'est des versions. les choses qui sont cachées il y a des choses pour s'en débarrasser qu'il n'y ait pas de gêne vraiment La raison stratégique, c'est ça. il y a quelque chose qui t'obstrue c'est pas normal vraiment alors il y a ومن بعد خارج البون نومي بين أربعة غادير والد Chef suprême. par ce qu'il a réussi ومن بعد commencé à faire la guerre aux Espagnols dans le sud de l'Europe بعد سميو يروح هنا ويكمل السادس اسطنبول avec il jette l'Église. attention في قال لك كانوا الغنادة ونستقطع اليوان
ديالهم اللي تبقى شاك ايطاب ثلاثه ديال غنادو مستقل فيها هذا حسن الدين كي في بوكو بلوس دو avec le royaume de Coucou, avec le royaume de Thalbas, ce marqué, ils allaient faire la Coucou, c'est là un seul, au lieu de coller le gel, nous le sel, nous le hadou, demain, ما c'est ce qui a été depuis le temps. قول البلاد بس لكن لما البلاد يكون ساعد من الفن والله يكون ساعد من الفن خاطر قفاشو يساوي كاملين خاطر والقرار الاستوار بغات نسجل نفرق ونشوف على سيدي دقيقة لقد نشطح انتكراسيون باسكو راه نسمس تاع الصديق اش دينا الانسان الدومي إذا بغى الحمد لله الحمد لله القاضي تقرا لي تركيين وتولس القاضي شوف فيه باسكو الحمد لله القاضي كيف غادي يسبب الولاد سكوندو وين هذا عليه الحوايج اللي يسندوا سكوندو استراتيجي سكوندو نو هاي تكا نوتر رياكسيون ولكن باسكو غير يسقر طاهر الصديق العروج يكنغان ولكن يسقر سلم دوم ومن بعد طري دينا غيس دي وخار الحمد لله القاضي il n'a plus confiance en lui après يخدم لو رويوم دي كوكو هذا ودي تهضروا التيمونياج بسنس طاهر الصديق ومن بعد طري اسمي يروح ادي ليبيري تلمسان عروج الى في ابل effectivement ولكن اسمس الحمد لله القاضي هو يدس ومن بعد يروح وحدس كان ديه ومن بعد خير الدين اللي في اللي عنده لا ريسبونسابيلتي المسلم ماس Elias, والله خلصوا دينا ابري هو فريمون اشارني كونتر الحمد لله قاعدين سيتي اللي كنا جامي كاليست ابار ديال مسمين غان مصطفى اسمه سلم دومي اني بلو الي دي تورك يخرسن كومبليتومون يجبد مالي سي شحال هذا تموت الفضيل سولو وين نستعمل طاهر الصديقه ابري قرا لي في بورتي الشابونيز ديال سي تافوتي غان هما ومن بعد ابري comme Selim Doumi, il était bien déjà une raf, c'est un rouge. Il a toujours Tahar Siddiq. Après, ils ont livré bataille. Nous, c'est le Khayr, il y a eu confrontation. Après, il y a eu Kishim, il y a eu pendant 5 années. Après, l'harmonie, il y a même les trucs qui viennent de là, il y a des mariages qui sont bien, il n'y a pas de problème, il y avait une harmonie totale pendant 7 ans à Alger, il n'arrive pas à digérer la défaite, selon toujours طاهر الصديق il n'arrive pas à digérer la défaite ومن بعد يروح après اسطنبول il s'est bien renforcé ومن بعد يروح سميتي ولا حد القضيه بيروح سواف راك فريمون انكرويابل il a déserté Alger il a livré Alger sans combat ومن بعد دينا après يخدم دي استراتيجي باش يقوم دايره هو اللي شمات مور القضيه الميس من خير الدين اللي توجور سولون كيس قارن هنا كيسقرنا طاهر الصديق سوتو طريزه هذا تهضر الكنياج لي ادي هضره يمكن انا نهضر شو غير تركيزا دي سوالف غير دوطر فيرسيون دونك اون سي با سي اون سبوز دي ريشيرش دو لا فيريتي دي ليستوار كاين شو غادي C'était c'était sur cette oreille, je ne vais pas en douter, ouais, c'est louable ce qu'il a fait. Il a fait ce qu'il doit faire.
au moment où tout le monde faisait rien. abandonné, ne faisait rien, et même avec Il romançait beaucoup. On lui rend même hommage pour les œuvres qu'il a Voilà. faites. كما فاهمين سومر. كي ناغوني يدوي الشيخ الشيخ ولا في بلاصه راح سبحان الله. Et c'est comme information qu'il تعرف الصديق il a fait quelque chose. C'est lourd. c'est lourd. ارجعوا يعني تجي تهضر بها موافقه تعرف صدق بوركوا صافا فريمون حملت مليح باسكو دابور جو كونيسي شويه اون طالكي سمي بلر ممكن يموت en 1900 اي فوالا لكن واش فيها مليح مي شفيها باللي الى دوني ان تيمونياج كيما فريمون الى قاسك الدنيا الى جينيراسيون اللي نتورا تعرف صديق اسمي اللي مشطوح يحمل القرايه ومن بعد يباس يقول لي موفيز نوت ومن بعد باش يستقرا في الناس والله ما تعاود تروح على كل تروح على تيسو الناس ابري تلو ومن بعد ابري الناس اخويا الناس بعد والله كرا الناس حاتو ديكشنير حفظيه ومن بعد ابري بوا ديكشنير انا الحلال ونضربوا انا كنت موا يحفظ يدك ابري باش يخمس ان تيست اشاك فوا ديال ومن بعد قال لك alors quelqu'un qui a appris un dictionnaire ce dictionnaire اسمه لي بريمير كيقنا لا فيريتي هذا يرستر بور تو دير بوركوا تعرف صديق كل حد ماشي سي با البروفيت كي بور موا il détient pas ni il détient la connaissance mais pour te dire de اي غرض de la raison de mon admiration pour ce personnage Bien sûr, c'est-à-dire يقول لك يشرب كبير ايه فوالا واحد شحال دابا اللي يخرج من الكونفيرونس حتى مع ست وتو درنا يخرج من l'Afrique سينما l'Afrique ça m'a vraiment ébloui ايه فوالا c'est vraiment ستوب لويس السلان لويس السلان لويس السلان ça خطر يرسل عليه كلش bien qu'il y a plein de monde qui le critique mais la critique تسهل راهو واخر وهذاك الشيء c'est louable ce qu'il a fait qui pour moi c'est louable parce qu'il a fait quand bien même peut-être il y a des écarts peut-être il y a des trucs mais ils sont là c'est des trucs خويا عاود اسمعي ولا ضويك يصلح حالك عاود عارف تستخدم قوي عاود تثبت تا هو الذهن عاودوا كيف راه كيف تقرا كاينين سي dans le livre d'histoire كيف ماشي تعرف صديقك دينا بغا يفيك sincèrement j'ai pas pris connaissance de ce qu'il a écrit sur le sujet qui j'ai pas pris connaissance قلت البربري ان بربري ايه وتغرق plus exactement une بربري وتغرق على le seul ouvrage que j'ai lu j'ai la formation parce que ça m'intéresse de plus près et pour voir à peu près étayer pour voir des contradictions pour voir c'est mon travail de c'est une source bibliographique c'est mon travail d'historien de faire d'élargir المهم maximum ce que je peux. عمر ترى انا اون ديتيان ريان دي دون دي زعما حتى كاين كيسن لو on enrichit le débat c'est tout besoin de web l'adresse كل يولي اسبريس قبل كنا تصدر فقط ديالك بغات تنقفوا هكذا في القضيه خاطر اللي واش يشد ديال القاسي ديال القاضي ديال الجناب المرافون انسي دو سويت دونك là il y a le même avec les Hafsid avec le roi des Hafsid عندنا حكوا شطحه في بدايه القضيه يصدر فوالا نض الشمل اللي يعاون لي تيرك نساو السنيوك يسموها لي اسبانيول ابرا لا فان خدعناه ومن بعد ابرا الشمل ils ont fait la bateau خدام pendant 300 ans avant هذه القضيه فغير يعني صدق يتكونفيرمي في الحاجه ولكن شنو كنت مسنول يمكن يقرا راس باللي الحكمه بالسباطه اللي تيرك يقيم هذاك بوندون 300 زون لان كثر ودي يهضر قال لك اسم تكشم رومين اون 1830 وفانا غادي نقرا وفان ديزاج نقران سعان كي دي تري كوم سا اي تو يمكن راسي ولدو يومين غير باسكو بوندون 300 زون ولاش يشوف لي تيرك قيم هذاك وفي الولاد سيرتان طرف
وخسرنا راه لي سيفيليزاسيون ساعات اللي كلي روح جينيراسيون ابري جينيراسيون جينيرالين راه ما ساعتها تخلص خدمنا الفتره بلان يرنا اخويا لا اله الا الله محمد رسول الله il fit pendant la période de 300 ans citez-moi un peintre, un écrivain, un philosophe, un mathématicien d'origine algérienne. باش تزوج par exemple الاستعمار لا تركي بدا الفيد entre 1525 et 1830 un Algérien connu وديت الدهره باش قالوا له باي من القسنطينه زعما شي واحد سي لو سيل اوتوكتون ولا صح خطا Des gens, c'est coloré. ان كولومبي فوالا هذا قاولنا ولا قاولنا يعطيك الصحه دونك ستادير فوالا ثولا امشي يعني هضره كيني امشي ولا تسويح على حساب الهضره يعني ثولا كون باقي يعني نون سوكستي ديك ستادير داكي ديون كيتي بوندون 300 ans اش جا لا سيفيليزاسيون هي دير في المين